اساں اس جگہ پہنچی آئے جس جگہ نقیب بھائی سب تکیا۔ نقیب بھائی ہن اساں کی دسن کہ کدھروں آئے اور کس طرح انہاں کی اتھے نظر آیا۔ سین کچھ اس طرح نا ہویا کہ میں ادھر اپروں ٹلیا نا جس لے۔ ٹھیک ہے۔ اتھے جی کھلتا ہونا۔ میں چلو گرمی ہے، تھوڑا ہتھ منہ دھوساں، میں پھر اگے چلو جساں اپر ماہی لونے۔ ٹھیک ہے۔ تے جلے نظر پئی نا سپے پر۔ السلام علیکم، امید کرنا سارے بھرا بھرا ٹھیک ہوسو۔ اج نی ویڈیو نا کرنے آغاز۔ اج نی ویڈیو نا تساں ٹائٹل وی تکیا ہوسی اور تھمبنیل وی تکیا ہوسی کہ اج اساں کدھر جاساں، کیا کرساں۔ بالکل اج نی ویڈیو بڑی سپیشل ہونے آلی ہے۔ اج اساں تساں کی انشاءاللہ ماخی دساں۔ ماخی اساں لوڑنے والے جائی رہے آں، اگر ملی گیا تے پھر دساں۔ اساں نے گھر سی نیچے اس سائیڈ بہوں بڑا جنگل آ۔ ادھر اساں چلساں جنگل کی۔ اس جنگل کی بے شمار ماہی ہونے ہونے، ہر سال بہت زیادہ بندے پھڑنے ہونے۔ موٹے ماہی وی زیادہ ہونے اور چھوٹے ماہی ہونے، لیکن چھوٹے ماہی گھٹ ہونے۔ کنکاں نی صورت حال تساں تھوڑی چیک کرائی نے آں۔ کچھ جگہ سی پیلی ہوئی چکی ہے اور کچھ جگہ سی اجے نہیں ہوئی۔ درمیان وچ تساں نظر آئی رہی ہوسی، تھوڑی جی او پیلی ہوئی ہوئی ہے۔ اس دی اگے اگر تکیا جائے تے ادھر اتنی زیادہ پیلی کونی ہے۔ ادھر وی وچ وچ پیلی ہوئی ہے اور وچ وچ اجے کونی پیلی ہوئی۔ عیدی سی بعد انشاءاللہ کنکاں صحیح تیار ہوئی جاسن اور عیدی سی بعد انہاں نی کٹائی پھر شروع ہوسی۔ ڈرون وی اساں نال رکھیندا آ، ڈرون نے شاٹ نی اگر ضرورت پئی تے ڈرون نے شاٹ وی بناساں۔ ماہی نے بارے کی دسی نے کہ ڈفرنٹ زباناں نے اندر شاید اس کی ڈفرنٹ طرح نے اس نے ناں آنے۔ اردو کی اسی شہد ہی آخنے۔ میں دندی پر کھلتا ہاں اور اتھوں تکنے اس نیچے کتنی زیادہ گہرائی ہے۔ اتھوں پار اس اندازہ لائی سکنے۔ اس سائیڈ پھر بھی اتنی نہیں ہے، اس سائیڈ زیادہ ہی ہے۔ نقیب بھائی پہلے آئی گئے سے، آنے سے کہ میں پہلے جلی آیا، جلی تے لوڑساں کوئی، اور اس کے بعد تساں پیچھے آئی جائے۔ نقیب بھائی کی آلا مارنے اور انہاں کولوں پچھنے کہ او کدھر ہے، انہاں کی کوئی ملیا یا کونی ملیا۔ سیٹی نی آواز اچھن پئی۔ ہاں جی، کوئی ملیا کونی؟ کدھر ہے؟ نظر آیا؟ کدھر ہے؟ پلیاں وچ ہے، کونی نظر اچھنا۔ بالکل او نظر آئی گیا۔ کدھر گیا؟ ہتھ چا نا۔ کدھر اتھے کدھر آیا؟ بالکل اتھے آ۔ او پار پئی جنگلاں نے درمیان کی ہے۔ جلنے ہن اساں وی جلی تے تھلے لوڑنے آں۔ تساں دسنے آں کہ ماہی اج اساں کی ملسی یا نہیں ملنا۔ اس جنگلا ہی ویسے زیادہ چانسز ہے کہ ملنا چاہیے اساں کی، کیونکہ ہر سال ادھر بے شمار ماہی لگنے۔ دیسی شہد تساں پتہ کہ بڑے فائدے بھی ہے، بہت زیادہ اس نے فائدے ہونے اور بہت زیادہ بندے ماہی لوڑنے ہونے کہ اساں کی دیسی شہد ملی جائے، کیونکہ بہت سیاں بیماریوں پر بھی یہ بڑا زبردست ہونا ہے۔ اساں کی ملی گئے راستے کی تے شبان۔ السلام علیکم، کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ، سو سناؤ۔ جنگل نی صفائی کری رہے ہو؟ ہاں۔ ماشاءاللہ جی، زبردست۔ ماہی اساں جلے سے لوڑنے مارے، ماہی کوئی لبسی یا نہیں لبنا؟ جنگل بہوں بڑا۔ لبنا چاہیے نا ویسے۔ لبنا چاہیے۔ اور تساں ایک اور چیز دسنے چلنے آں کہ شاید بہت سارے بندے سوچنے ہن کہ صرف اے ماہی ہی لوڑسن۔ اساں صرف ماہی نہ لوڑنے، اساں کی ہور کوئی چیز ملی ہے، کسے قسم نے جانور یا کسے قسم نے ہور کوئی چیز تکی، او وی اساں کیمرے نے اندر کیچ کرساں۔ بے شمار اتھے جنگلی جانور موجود ہے، بے شمار اتھے پرندے موجود ہے۔ اگے چلی تے تساں کی دساں، اساں کوشش ہوسی کہ ڈفرنٹ سی ڈفرنٹ چیز جیڑی اساں کی کوئی جنگل نے اندر ملی جائے، اساں او تساں کی دساں۔ اتھوں کی بہوں بڑا جنگل نظر آئی رہیا ہوسی۔ اتھے ہر طرح نیاں خطرناک چیزاں وی موجود ہیاں۔ چیئرمین صاحب کوئی ڈرون نی سیٹنگ کری رہے آنے کہ ڈرون ڈرنے آں اور ڈرون کی اصل اساں ٹریکنگ موڈ پر۔ دو اس نے راستے، ایک اتھوں اساں کی چھال ماری تے اتھے پار جانا پیسی۔ ادھروں اساں جاں یا ادھروں ایک اچھنا ہے، ادھر کنڈے نہ ہون، چیک کری نے ادھر۔ کنڈے کونی، ادھروں اس جا سکنے، کنڈے او تھلے پے وے۔ ویسے اتھے کنڈے دتے ہونے نے تاکہ بکریاں اپر نہ چڑھن۔ بکریاں ادھر تھلے لانے، پھر اگے کنڈے دی تے جانے ٹھیک ہے۔ اوئے مور ہے نا۔ مور بولنے پے؟ ایک نی ادھر آواز آئی ہے، دو ترے نی ادھر آواز آئی۔ ایسے جانا، تھلے جانا؟ ادھر ہی جانا۔ ادھروں۔ کافی ٹائم ہوئی گیا ادھر اساں کونی آئے ہاں۔ پہلے اچھنے ہونے سے ادھر۔ تساں مکھیالی نظر آئی رہی ہوسی، اس تساں مکھی بھی آخی سکنے ہو۔ انہاں نال ماہی بننا۔ اے جیہڑی رس ہے، اے مکھیالیاں اتھوں کڈی کٹھا کری کری تے ماہی تیار ہونا۔ اس لے تساں کی نظر آئی رہی ہوسی کہ ہر طرف ہریالی ہریالی ہے، کلیاں پر بور اگیا وا، اس وجہ سے اس لے ماہی ہونا ہے اس موسم کی۔ بالکل سوڑا جیا راستہ ہے، اس اس نے اپروں جائی رہے ہاں۔ پہلے میں کھلتا ہوں سا اتھے اپر، جس لے میں تساں دسیا سا کہ دندی ہے، تے نیچے کس لے تساں نظر آیا سا، اس کسے نے قریب اساں آئی گئے ہاں۔ تکنے ہوسو کہ اپر کتنی بڑی دندی ہے، اساں پہلے کتھے سے، ہن اساں کتھے پہنچی آئے ہاں۔ تکنے ہوسو تتلیاں۔ کسے نے اندر تساں کی پانیاں نی نیچرل آواز سنائی دے رہی ہوسی۔ ماشاءاللہ، پانیاں نی نیچرل آواز، پانی ادھروں آئی رہیا۔ ہر وقت اس کسے ہی پانی چلنا رہنا۔ ڈرون سارا او اوپر آ۔ نقیب بھائی کی اساں اپروں آلا ماریا سا، اس لے اتھے اپر سے۔ ہن پتہ کرنے کہ کدھر ہے نقیب بھائی، انہاں کی چلو نال رکھساں، انہاں کولوں پہلے پچھساں کہ شاید انہاں کی کوئی اک ماہی ملی گیا ہے۔ اگر ملی گیا ہویا نے ٹھیک ہے، او تساں دساں، اگر نہ ملیا ہویا پھر اساں ملی تے ماہی لوڑساں۔ پانیاں نے اندر تساں اکثر اے چیز تکی ہوسی۔ کمنٹ کری تے تساں دسیا ہے کہ اس چیز نے بارے کی کن کن جاننا ہے کہ اس چیز کی کیا آخنے۔ اگر تساں پتہ تساں کمنٹ لازمی کرنا ہے۔ ویسے اس جسلے چھوٹے چھوٹے ہونے سے، اسلے اس سننے ہونے سے کہ اے پانیاں کی صاف کرنے۔ ہن کیا پتہ صاف کرنے یا نہیں صاف کرنے، لیکن اس سنیا سا۔ آئی گئے کسے نقیب بھائی بھی، نال کتا رکھیا ہونے۔ ہاں جی، کوئی لبھا کونی؟ فی الحال کونی کوئی لبھا۔ روزہ تنگ کرنا۔ تکی دے، تکی دے۔ السلام علیکم۔ روزے تنگ کیتا ہوسی؟ روزے تنگ کرسی نا پھر۔ کدھر کدھر گئے سو؟ پہلے تاں ادھروں آئے، اپنا ایریا ادھروں ادھر پھری آئے؟ ہاں۔ پھر مڑی تے ادھر اپر آئے، سارا ایریا میں 1.5 گھنٹہ ہوئی گیا سی لوڑنے۔ ٹھیک، ٹھیک۔ ہن اگے جلساں، چلو ادھر اپر پھر۔ اج اس طرح نہیں، دھپ کونی ہے، پھر بھی آنے تھوڑی تھوڑی تریہہ لئی پئی۔ 1.5 گھنٹہ ٹرنے رہو تے پھر تریہہ تے بالکل۔ نقیب بھائی آنے کہ منہ اتھا دھوساں پانیاں نے اندر، نیچرل پانی ہے، تساں پتہ کہ جیڑا پانی چلنا رہنا ہے، پاک صاف پانی ہونا ہے۔ نقیب بھائی، دسو کہ کوئی تساں جانور نظر آیا یا کسے قسم نا پرندہ تساں نظر آیا ڈفرنٹ طرح نا؟ تے اک سپ نظر آیا، جسلے ادھروں اپروں تھلے آنا میں، بن کسا ہی آنا۔ تے اتھے پڑا پر نی، پڑا نال ہی، ایاں کیتی سی اسے۔ میں تکیا تاں ایاں دوروں تھوڑا کول گیا، تاں میں سوچیا کوئی سکا پرانا مریا پیا سپ۔ جس سے پتہ کونی چلیا کہ جینا آیا۔ پسند نہیں لئی۔ کیونکہ ایاں ہویا سا نکی جا پر اتھوں ہلنا جلنا وی کوئی سا۔ اچھا۔ پچھے تھوڑا کٹھا ہویا سا۔ میں سوچا مریا، پھر ول دیر تکنا رہیا، پھر میں جلو بٹا مارا ہاں۔ بٹا ماریا تے حسین سپ۔ اچھا۔ پانیے بڑیا رہیا، تھلے مٹی کو سنو، کسے نا پتہ لگنا ہا، ایاں پڑیا وا ملوں، اس طرح ایاں ہویا سا۔ اتھوں پھر کدھر گیا؟ پانی وچ بڑی گیا۔ پانی بڑی گیا؟ بچی گیا ہونا تساں؟ میں بچی گیا۔ تے ہور کوئی کسے قسم نا پرندہ یا جانور ہور کوئی نہیں ملیا؟ ادھر موراں نی آوازاں اچھنیاں سی۔ مور شور، مور تے تیرے دا او کتے دبائے تے نسی گئے۔ آنے ہو کہ مور وی تکے تے نال ہی تساں سپ وی تکے۔ کوئی کالے کالے پرندے وی سے، اس نے کیڑے کیڑے پرندے سے۔ جنگلی ککڑ ہوئے سن، جنگلی ککڑ انہاں جنگلیں بہت زیادہ ہے۔ پہلے کونی سے ہونے، لیکن اس عرصے نی جنگلی ککڑ بہت زیادہ ہوئی گئے اتھے۔ مور بہت زیادہ ہوئی گئے، تتر وی اتھے ہونے بہت سارے۔ اتھوں اوپر میں آئی گیا۔ جائی رہیا۔ اس طرح تھلے جلنے۔ جس طرح تساں دسیا سا کہ بہوں بڑا جنگل آ، اتھوں جلنے اتھا پار۔ اتھا آئی گیا، ہر طرف تساں جار ہی جار نظر آئی رہیا ہوسی۔ تساں کی بکری اور اس نا بچہ نظر آئی رہے ہوسن، تکو دندی نے تھلے کھلتے ہوئے بالکل۔ کس طرح نی جگہ ہے؟ تکو اے کتھا پھرنے پے، اتنی بڑی دندی ہے۔ اساں اس جگہ پہنچی آئے ہیں جس جگہ نقیب بھائی سپ تکیا۔ نقیب بھائی ہن اساں کی دسن کہ کدھروں آئے اور کس طرح انہاں کی اتھے نظر آیا۔ سین کچھ اس طرح نا ہویا کہ میں ادھروں اپروں ڈھلیا نا جسلے۔ ٹھیک ہے۔ اتھے جی کھلتا ہونا۔ میں چلو گرمیاں تھوڑا ہتھ منہ دھوساں، میں پھر اگے چلو جساں اپر ماہی لونے۔ ٹھیک ہے۔ تے جسلے نظر پئی نا سپے پر۔ سپ کتھے سا؟ سپ او پار سا۔ اس جگہ؟ ہاں۔ اس جگہ پر۔ پہلے تے میں سوچیا کہ کوئی سکا سپ آ تے ماڑا ادھر ذہن گیا، کیاں کہ پانی وچ بڑیا رہیا نا، مال شال لگی اس تے ایاں سمجھ کون لگنی سی، بالکل پتہ لگنا ہا کہ سکا ہوا سپ آ۔ پتہ اس طرح لگنا لکڑی آ، آکڑی وی نہیں اس طرح ہونی، اس طرح مریا ہوا سپ۔ ٹھیک ہے۔ تھوڑی دیر بیٹھا ہوا رہیا، میں چلو ہو رہن دے، اس کسے کچھ کراں۔ تے تھوڑی دیر اس بعد آیا تے میں چلو بٹا مارنا ہلا سی۔ ہلا۔ ادھر باہر گیا، تھوڑا بٹا ماریا تے سپیڈ کرنا، او وچ بڑی گیا، بڑا تھلے۔ اتھے تھلے بڑی گیا۔ اے می دسو، پانی نے اندر سا یا باہر سا؟ باہر سا۔ پانی نے باہر سا۔ اپنی سائیڈ سے تھوڑا انگل منگل ہویا سا، اپنی یہ مڑی تھوڑی گئی۔ اچھا، چنگا ہویا، سو بٹا ماری چیک کریندا، اگر سو کول جانے ٹھیک پھر۔ پتہ ہونا سا، پہلے نکا بٹا ماریا، بڑا بٹا مارا میں۔ اے تساں سٹوری بجھی ہے نقیب بھائی نے، جنہاں اج سپ اتھا تکیا آ، انہاں دسیا اپنی زبانی کہ انہیں کس طرح اتھا نظر آیا۔ جس طرح تساں دسیا سا کہ جنگل کی اساں کی ڈفرنٹ طرح نی چیزاں تکنے ملسن، اساں کی اتھے راستے کی ہڈی تکنے ملی ہے۔ سوچی رہے ہوسو تساں کہ اتھے ہڈی کدروں آئی ہے۔ اتھے بہت زیادہ بکریاں لانے بندے، بہت زیادہ اتھے بکریاں ہونیاں ہیاں۔ بعض اوقات ہونا کہ تساں پتہ جتھے اتنیاں زیادہ بکریاں چرنے مارے اچھنیاں ہیاں، اتنا زیادہ جنگل آ، اتھے ہر طرح نے اتھے جنگلی جانور وی ہونے، خاص کر تے گدڑ ادھر بہت زیادہ ہے، لومبڑ وی ہونے۔ اس طرح نے جانور پھر بکریاں پر اٹیک کرنے، بکریاں کی مارنے، انہاں نیاں ہڈیاں پھر اتھے رہنیاں ہیاں۔ بعض اوقات پھر جسلے ادھر کوئی اساں اچھنے آں، اسلے اساں کی ادھر تکنے کی ملنیاں ہیاں۔ اس طرح آلیاں ہڈیاں اتھے اچھنیاں ہیاں۔ روزہ رکھی تے پھرنا تھوڑا جہا مشکل ہونا آ، اس وجہ سے اساں اتھے منہ شو دھوتا آ پانیاں کی۔ اساں اتھے اچھی تے بیٹھے آں تے اساں کی ایک بڑی ڈفرنٹ چیز نظر آئی ہے۔ ڈفرنٹ سی ڈفرنٹ چیزاں اساں اتھے تکنے کی ملی رہیاں۔ جیڑی چیز ہن میں تساں دسوں گا، کچھ بندیاں شاید تکی وی ہے، کچھ بندیاں نہ تکی وی ہوسی۔ سے نو تساں دسنے چلنے آں سنتولا۔ اس نے سنتولے بہت زیادہ ہونے، جسلے کتے اس نے نال پھرنے اچھی تے کتے اس نے اپر اٹیک کرنے، اسلے اے اپنے سنتولے کتے کی مارنی ہے، اپنا منہ چھپائی نی ہے اور سنتولے سارے باہر ہوئی جانے۔ اس نے کچھ چونچ تکنے ہوسو کہ کتنی خطرناک ہے، جس طرح سوئی ہونی ہے، اس طرح اس نے چونچ اگوں بنتی وی۔ اگر اے کسے چیزا کی لگے تے اس کی صحیح کھبی جائے۔ چیک کرو۔ اساں کی ایک اور جگہ پتہ چلیا کہ ایک اور جگہ ماہی لگیا ہوا۔ ایک بھائی نے اساں کی دسیا، اساں ادھر چلساں، ادھر جلی تے اساں کی ماہی دسو۔ بھائی نے دسیا کہ کنفرم آ کہ اس جگہ ماہی لگیا ہوا۔ اساں جساں ادھر جلی تے تکنے آں کہ واقعی لگیا ہوا کونی۔ اور باقی ہے کہ سب سے مشکل ہن کم اے چڑھائی چڑھنا۔ اتھے اپر اساں جانا آ اس جگہ۔ اس جگہ اسی میں کلپ کیتا سا، اس ویلے تساں دسیا سا۔ ادھر پھری تے اسی جانا پیسی اتھے۔ یقین کرو کہ اس لے تریہہ وی لگی ہوئی ہے، جانے نا دل تے کونی کرنا، دل کرنا کہ اتھے کوئی چھاویں لیٹی رہاں، پوری دیہاڑ اتھے گزاراں۔ لیکن جانا پیسی، تساں کی جلی تے اگے تے ماہی دسنا ہے، اس وجہ سے ظاہری گل ہے جانا پیسی۔ تے جلنے ہن اساں۔ امین بھائی اور نقیب بھائی، او وی نال ہی گئے، او اگے جائی رہے۔ جیڑا کس آ، اس نے بارے تساں تھوڑا جہا دسی نے آں۔ اے کس اتھوں جانا آ نیچے کھڈ جگہ ہی ہے۔ کھڈے نے بارے تساں پتہ کہ میں بے شمار اتھے ویڈیوز بنائی ہوئی آں۔ کھڈے وچ ہونے آ، اے جانا پانی دریا کی، اتھوں پھر اگے اسے طرح چلنا رہنا۔ ہن تساں کی ایک اور چیز دسنے آں، اساں کی راستے کی جانے جانے ایک اور چیز نظر آئی ہے۔ او چیز جی اے پھنگ۔ کمنٹ کری تے تساں دسنا کہ اے پھنگ کہڑے پرندے نا۔ باقی تے تساں کی ساری چیزاں دسیاں ہوئیاں۔ ہن اے اساں تساں پر رکھنے آں کہ تساں کمنٹ کری تے دسو کہ اے کہڑے پرندے نا پھنگ آ۔ باقی ہن اساں جلنے آں جلدی جلدی۔ یقین کرو کہ اتنا زیادہ ساہ چڑھی گیا چڑھائی چڑھے ہاں تے اپر اچھی تے بیٹھے ہاں، اساں سوچیا اتھے ریسٹ کرنے 10 منٹ۔ تساں اتھوں دسی نے نال ہی کھڈ وی، جس کھڈا نا میں ذکر کیتا سا، سارا پانی اس جگہ جانا آ۔ اتھوں اے کھڈ نیچے جانی ہے، او نیچے سی گیا، پھر پانی دریا جانا، ٹھیک ہے۔ جس طرح تساں دسیا سا کہ ایک اور جگہ پر تساں کی ماہی دساں، بالکل او تساں نظر آئی رہیا ہوسی۔ بنتا ہوا کونی؟ کونی بنتا ہوا؟ ظاہری گل ہے، جے مہینہ ک لئی جاسی نا۔ ہاں۔ تے چلو جی، تساں اے دسیا ہے، اور باقی ہے کہ امید کرنے ہیں ویڈیو تساں پسند آئی ہوسی، ویڈیو پسند آئی، ویڈیو لائک کری دے، اور جیہڑے بھینا بھرا چینل پر نئے آئے، انہاں کی گزارش ہے کہ چینل کی جلدی جلدی سبسکرائب کری دے۔ اپنا بہت سارا خیال رکھیا، میکی بھی دعا کی یاد رکھیا۔ اگر زندگی وفا کیتی، ایک نئی ویڈیو ملساں۔ اللہ سوہنے حوالے۔